اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ڈیئر معزز و محترم عالی قدر جناب پیش نماز آغا، دکام ڈیر و محترم و عزت من و قدر من و مشران و جوانان و جملہ دکام مسافرین و السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حالات دسی جوڑ سی ضرورات دی بھی دگی خبریں ساغی خبریں قوم تا وضاحت وشی وزیا غوڑم چنن قوم سرا توسو جملہ مشران و سرا جوانان و سرا و سرا سورہ مسافرین دی دسی سپاؤ کھلاؤ ایوا خبر کول زغوڑم تو کم از کم دا یو شای کلیر بھی سنجمن حسین یا موجودہ لاہ عمل صدے مقام دو پارت سکول غوڑو حالات کم طرف تا روان دی و دا غوٹولو حالات و واقعاتو نا پکار دیت سو برای راست سو خبر ہوئے دیغا صاحب ایدی حکم تعمیل کے اتا سو خدمات کے حاضر یام ترشوی 15-20 دن کے بلش خیل خور کلی مسئلہ ہائی لائٹ شوا اگے مسئلے کے ز مختصر خبروں قوم 15 دن دوران کے ہم شیعو سنی قوم مشرانو گرینڈ جرگے سرا بشمولی گرینڈ جرگا درے وارے موجودہ کم جرنیل دے جی اسی سرا کوہاٹ کے دو حالات باندے ملاقات وکو کوشش ونی وشو اردوا طرف وشو سورہ مو بلش خیل مسئلے کے دے امن امان برقرار ستل سرا اصل کمیشو دے اغیب باندے کور وکو امدورا اہل سنت قوم طرف نیا ذمہ دار و مشران و تعاون وکو مو دا 15-20 دن کے زدی مکے باندے کم خبر خاوی زوری گنام دے قوم بلش خیل ہم مشرانو ہم جوانانو ہم قومی جوانانو انتہائی تحمل سرا دے قوم مشران و ذمہ دار و خلق و خبر واوری دا وہ صبر وکو و اندہ واجوا چھ اوال وار دیر زیاد انتظار نہ بعد دیر زیاد نقصان نہ بعد دیر زیاد و جنازو نہ بعد دا اردوا کو منا ہم خور کل بلش خیل ہم شیعہ سنی مشر ہم گرینڈ جرگا ہم جی او سی 9 ڈیو ہم دے ریاست ذمہ دار افسران دی خبر او دی نتیجے تا ورسیدو چھ دی واری گرینڈ جرگا روشی دی بلش خیل مسئلے نبو آغاز کی گی کمیشن برچی کمیشن بو خپل کار کئی گرینڈ جرگا بو خپل اندرونی معاملات دو پارا نوستوی و تاسو بو اردوا طرف نہ شیعہ سنی مشران فریق حیثیت سرانا سالیسان و حیثیت سرا گرینڈ جرگے سرا تعاون کوئے ویلے چھ دی مسئلے کے برائے راست فریق دے گا یا بلش خیل دے یا خور کلے چگا دا غزمکی کے دخ شاملات کے حصہ دار دی دینا مخ کے زون خبر نہ کو مخ کے موتا چھ خبر نور کونی دی خود کلے یا ایوا قومی مسئلہ چدا دیر شو کولو نہ دے سلویخ تو کولو نہ دے سورا وقت ور کے انجمن تیر کو سورا سیکٹیان ور کے راغلال محنات پو کو ریٹائر شوال خو دیر وقت نہ بعد یہ امید پیدا ہو شو صدا مسئلہ بے انشاءاللہ دی اور انجام ترسی گی وہ یو خی طریقے سر بھی دیو حل روزی صدا بلش خیل وقسو سنٹرل کرم کے دے دا بلش خیل پو لوور کرم کے دے بلش خیل کے کاغذات مال دے بلش خیل کے روایاتی دا ٹور شو نبو واضح شی مقصد مدا دے کلا ایوا قومی خبرہ ایوا ہاتھ اور ہسی گی بیا مانس کی اچانک دسے یو طوفان روشی دسے یو عذاب روشی سکومی خبر دا پارا دا قوم محنت کرے وی مشر محنت وکی انجمن وکی تحریک وی علماء دی جوانان دی دا ٹول کوشش وشی بیا گا ٹول سوچ و فکر ایتا ڈیورٹ شی پو بلی مسئلے دا قوم ایو بل مسئلے بات کی دا قوم اموختاشی و خاکشی ز
اصل خبر نمخ کے دا خبر ازوری گنام دا وہ حالاتو کے کام تا یو جندار اتفاق و اتحاد ضرورت ہے، دسے اتفاق و اتحاد ضرورت ہے چگر کی سلی بھی بھی اگا یو جندار اتفاق و اتحاد بھی اگا مقصادہ نوی چسو کارتا مخ کے شام موسی پنز کسان شاتا بل خبر کئی وہ کار دے چا خبر بالکل ہی واوی وہ زڑن ہی واوی سوچ یو بھی فکر یو بھی موقف یو بھی بیان یا واوی ہم دے مشر خبر ہے واوی ہم دے جوان مغی خبر تے انتظار بھی جندار اتفاق و اتحاد دویم آدھا دا وہ حالاتوں کے ضرورت دے دا کی خبر ہے صدی مشر و دے جوان مانزا یک سوئی بھی خبر ہے کے دا شگا پاس نہ گوڑام سو کام کے مشر وہ ترابتا بھی لوٹ دے جوان بل ترابتا بھی لوٹ دے اے دا کی خبر ہے از نفی قوام بالکل قوام سخت ہے سے قوام صدا شایا بالکل برداشت قبیل نہ دے سو مشر پہ وہ پیج ولار دے جوان یک مقابلے کی پہ بل پیج ولار دے دا طول انہوں زیادہ نقصان دے خبر ہے دا قوم دو پارے دے پہ کار دے دینی مقومی مشران اے ماں ذمہ داری جڑی گی اے مشر ذمہ داری جڑی گی سو جائز و قومی عمرو کے خپل جوان خپل سنے سرا ولگو ما سرا شانہ بشانہ گا اخ قومی خبر ہے کہ اخ قومی سفر کے اخ قومی موقف کے پکار دے چاہت تائید و حمایت ماتا حاصل بھی و ماسر شانہ بشانہ دست بھی لڑوی چچا زیائے میں ما خبر دگا انتظار بھی دائیو کمائے شتا دے مشران ما خبر کی گی خود دائیہ ضروری گرنام دا خبرہ دیرہ ضروری دے سو جوانانو تا ہم اول خپل زانہ خبر شروع کوام اما پر انتہائی عزیز دی اما دا پر انتہائی محترم یوئے چو پورے تخپل قوم سرا خپل مرکز سرا خپل مشر سرا اگر تائید کی ولاڑے انشاءاللہ آرے خبرے کی وہ متاثر شانہ بشانہ ولاڑو بیا بتا تا انشاءاللہ اچھا لاس نہ رسی گی خود ضروری دا دے تبا قانون لاس کے نخلے تبا قوم تستر کے گڑاوے تبا خپل مشر تستر کے گڑاوے زنن واضح کی خبر کول گوڑم بالکل ما نہ وہ حدیثہ شوکشتا نہ دائی ما شوکشتا تا زدہ سیکٹری وام ہمیشہ پا رہا وام بالکل دینا وام خبر باغا قوم چاہے دخ قوم مفادو کیوی کور باغا قوم چاہے دخ قوم مفادو کیوی الحمدللہ پنزلہ سکالو کے ما سرکاری ایوانے ما پارلیمنٹ ہاؤس ما صدارتی محل دا ٹول شوی نلی دلی دی ما بالکل شوق نشتا چا زبر گیڈیر سیب سرا ملاو شام ہی چا شوق نلرام اے ما بالکل شوق نشتا چا سا جرنیل سیب تکینام اگا مونے چاہ وچی کیو پی کوڑی روڑی و جلبے آو سرا یخی وی بالکل ما شوق نشتا کا چام ایک کام پارا بچام کا کلا لوڑیام ایک کام پارا لوڑیام وہ قومی خبر مکڑی دے قومی موقف نے ویلاڑیام حقوق خبر مکڑی دے خپل حقوق نے ویلاڑیام ہمیشہ پہ ویلاڑوام سیکٹی یوم ویلاڑیام سیکٹی نوام قرمیوال حیثیہ سرا بہر حل کی لوڑ دی آل تب ویلاڑوام بیا با خپل مشر سرا قومی خبر کے ادارے گا دا کردار پکار دے قوم کے خپل و جوانان عزیز دی ماتا محترم دی قادر قوام ویڈیو راغلا اول خبر ادا قوام ہمیشہ پر ویڈیو روشی پینزو منٹوں کے ٹولے کور میں کے خپل پرشانکو دویم خبر ادا قوام مگوئے پینزو منٹوں کے تخپل ریاکشن انہیں ٹول شو کے موتا خبر چوک نپرے گدی موتا صرف مسئلہ روشی زد سے آیا ہم قوم تا سو داشینا توہینات کی گی یقین وکوئے اہل بیت ریڈ لائن دے دی مشیع آکے دے کے خدا و رسول نباد اہل بیتو نا بھلا تر ہی چکا نشتا دے موتو آکے دا دے دی باندے دے اہل بیتو شان باندے ہیچ قسم تا کمپرومائز ہیچ قسم تا گزرا اگ ملعون سرا نشی کی دے تو چا دا گستخی کری دے اگر تا دسو اینن زمانے شمر نے آیام اگر تا دسو اینن زمانے عمر سعد نہ ہو ابن زیاد نے آیام اگر تا دسو اینن زمانے یزید نے آیام اگر ایمان عزیر کے یزیدیہ
دا سارا مسلمان نشی کی دائے، دا سارا اہل سنت نشی کی دائے، دی خبر نیا پکار دے موتو کلیرو. ز جوانانو تا دسی آیام دوی پیغام ورکڑو موتا رغلل ما زر سر قبول کری دی، اما جوانان دی ز قوم مشر تا دسی آیام دا مرکز دے الحمدللہ خلقی امیدی و خبر روڑی خو خبر دورا کوام دا حق لرام چوکار سے پخپل طریقے رچا پخپل طریقے کو رچا زتا تا ناستیم وزا زمدار حسیہ سر ناستیم ایتا خبرا ایتا سخت خبرا ایتا نرم خبرا وارم و انشاءاللہ جائز خبری کی او دارے گم تانا پنز قدم مخ کی او دارے گم خدا حقا چاہتا نویر کوام ننی موزی مداری دے کام کی غلط روایاتا نکی گدم چا کام زمدار زوام قومی امور مرکزی امور انجمن کار مشر کار تول اس کی خستے بھی دوی جزادا نہ در قوم ہی چوتے نویر قوم پل قدر من مشر تیا اورا نویر قوم مشورا قوم کنو موسرا روی خلام قدر قوم خوغا با موسرا کینی و انجمن سر با کینی و خبر بکی قوم کی مشر اخپل مرزے سر خبر وکا اندق زوین مخالفات قوم صدا دی پخپل مرزے کڑی دے قوم وای اور اچھا نقصان وشوئی دی ان نقصان ذمہ دار دا مشر دے جوانان مود پر عزیز دی روغلل خا خبر روڑا یو پیغام روڑو یو مسئلہ روڑا زی قادر قوام دا خبر دی روڑ کیا کواشوا سموت روڑا موری دلی دے مو سر کوشش کڑے دے توسو خبر ہوئے اگی ویڈیو نے مغی مخام ایف آئی آر شوئے دے مغی مخام ورکی پوسیبل لیٹر وشو ایف آئی تا سائبر کرائم تا ڈی اے خان تا پشاور تا دی مغسڑی اوال وار اگرچہ دا ترشیوی درو کالونا لگیا دے اوال واری دی مو ٹریول ہسٹری رو بسلا اوال وارو کے اپروچ وشو چی دی شناخت کارڈ کینسل شی ای دی پاسپورٹ کینسل شی دا انٹرپول بزرے ارسٹ شی و راشی دا بتو سو وقت سوئے دا ثبوت سا دے ما ذمہ دارو خلکو تستوالے دے انن طول کام تے آیام سغبان دے مخپل ذمہ دارے پا تحت کار کڑے دے تو سو مانا قدس غور ہوئے سو ویڈیو روشی اوال منٹ کی سیکٹری سے منارے تا وقی جی اعلان وکی لخکار جوڑ کی پچھو اور وقی جی نووس لسناس کوئی دا طول خلق کوئی دا گنگا پورے بیا بزندہ سے قوام کتو سو دا شای خواخ وی کدسی آری ویڈیو نے لخکار جوڑاو کدسی آری ویڈیو نے جہاد اعلان کوو کسا سوشل میڈیا استعمال ہمیشہ پر غلط ہے ایما قوم کیا بار بار ویلی دی چونکہ کئی اس ہوتا غلط نہیں آیا اہل سنت قوم و ذمہ دار مشر تا ویلی دی چخپل جوان دو چوک دے سنبھالے کا ہو ٹیکی کا او دا خبرہ حقیقات ہے صدقی ویڈیو نباد دے اہل سنت قوم ذمہ دار و مشرانو دے انجمن فاروق کے موجودہ صدر دسی نو ڈر ذمہ دار مشران دے دگوڑ کی پخپلہ ہو دیا خلحنے اٹولو قوم تر اپنا یوم زمات راغلو وی ویلا اعترافی وکو چا اہل بیتی میا دی دا کارت شوے دے دی موم زماتا کو دیتا بد نیا یو ویلے چا اہل بیت صرف شیعہ پارا محدود ندی اہل بیت افان بلان تار سلوات کلا چا ہم حکوماتنا ہم اہل سنت قومنا یو مثبت رد عمل راغلو بے حیثیت قوم ایمازی مداری دے چزو یو شای وقت سو ہم اگنے ہم سرکری سطح باندے ہم قومی سطح باندے کار وقوم و قومتے وخیم کم ہوتا چکدہ مکارو کی بے بدا حالات دسے قوم کے بدنظمی انتشار دسے واقعات با نپی خیگی ایوا خبر ادا دویم خبر ادا یا قوم ضروری گرنم چو موتا جوانان راگو موتا دسی ویلی دی چو توسو یو سل کسان سورا چاہتا بعد رٹ ویلشی ویا خدایا جرم دے کسا اگر نبی ونی ایف آئی آر کی گی تو نبی بیاغ مقبلی کی سلو نے کی گی
یا مت چوک دے اہل بیت و سیرت کے اغا صاحب تشریف فرما دے، اغا صاحب تو سناستی ہوئے دے آئمہ طہار علیہ السلام سیرت کے چوک یوں مثال روڑے چہل بیتو اول امام نا امام مہدی علیہ السلام پورے چایا زیاری جواب چوتا زیاری سویر کڑے بھی کماو تو اہل بیت منو غیرت لرو غیرت کو زون ویو زون وی نی کو نسد سے گزارش کوم چا پکار دے موتا دے اہل بیت و سیراتو منو سا غچوتا زیاری نہ دیکھڑی بحیثیت دے اہل بیت و منون کے تو چو چوتا زیاری کوی تو لخ پلائی نی کی زون وقت سا تو دے اہل بیت و سیرات باندے دے تو غیرت سا دے اہل بیت و سیرات سا چیتا میچ کی گی چیتا ملوی گی یو عالم یو کاسی مثال روڑوئے بیا بی زی زیاری جواب زیاری سویر قوم بیا بی زویر قوم قوم کے بیا چکما ویر کوئی قول کے عظیم اہل بیت و باندی بلاند سلام خپانش ہوئے خبر بلگی وارو تو سو جذباتی یہ تو سو جذبات و احساسات و احترام دے یہ کامی و خادمی و نکار حیثیت سرا تو سو مختب الاری و مائنڈ نہ کوئی دا خبری ذمہ دار پتہ خبر قوم چوکا صحاب و تبادی آئی مجھے گویا مذمت کو چایا کڑے دے کورمی کی وقت رول دی اہل سنت سرا پر امن طریقے سرا پلو مسائل تو بارہ تیاریو کورمی کے پر امن طریقے سرا زندگی تیرا ول گوڑو نہ گوڑو کورمی کے بدم نیوی او نہ گوڑم سو کورمی کے یا پر چنار دے یا صدا دے زن نہ گوڑم چ دا وزیرستان وی زن نہ گوڑم چ دا لکی او بنو گنتا حالات وی دکے زخ پل ریاست سرایا دے ریاست امور سرایا قومی ستا باندے الحمدللہ پاکستانیان یو دغ پرچم لاندے چیتا مدی ریاست امور چیتا مو قانون شکنی نہ دیکھڑی چیتا مو قانون نہ دیکھستے قوم کے دہشتگرد نشتو نہ دے دہشتگرد مرگلی ہوں نہیں مجھے دا دہشتگرد ہے مرگلتیا کڑی دے ریاست آپ کو دے پتہ کی خبر ہے کلیئر بھی ریاست دے دکھ پلو تائیون وکی دکھ پلے کر کر دے گئے دکھ ملکی یو آئین دے دکھ ملکی یو دستور دے دلتا دے آرمی خپل رولز دی خپل اختیار دے دلتا دے پولیس خپل اختیار دے دلتا دے ڈی سی خپل اختیار دے دلتا دے ڈی پی او خپل اختیار دے پکار نہ دے سی وائی درا دے بلی درے اختیار لاس کی واخلی یہ دیا مزمت کوام آئین و قانون پا مطابق دغ ریاست کے وقت رولی تا تیاری و الحمدللہ چھے تیا دختوری کام جوان دے دغ ریاست خلاف مثال روڑی سے چک چھتا ادری دلی بھی دے آرمی خپل احترام دے ای دیور دے احترام کوام نگوڑم چی ما کام جوان لاس دی دیگری بان کی بھی اے بے گنام احترام دے کوام پکار دے تا یونوی پکار دے چی دے حدودو دے قانون لحاظ با تیاستے دے قانون لحاظ با زیاستا چوکا مجرم دے چانیا ایف آیار دے پولیشتا ادارشتا مشرشتا دے ذمہ دار خلقشتا دی پکار دے خبر دو وشی چی تیامو دک ریاست سر اب برسر پی کار نیو و نگوڑم تی ما جوانان روزی دے آرمی خلاف دے ریاست خلاف نربازی وکی ای دیا مزمت کوام جوانان ہوتا یا ایم خبری تا ذمہ داری ہم ناستی ہم دتا دس کار بنا کوئے چگنا ٹول قوم تا نقصان رسی گی دس اقدام بنا کوئے چدا تا ترائی قوم مجبور کے ریاست سرے برسرے پہ کار کے دائی جزاتا چوتا نویر قوم چوکا دے ہر یو جوان قیمتی دے ہر یو جوان عظیم دے دے ہر یو جوان دے احساساتو دے جذباتو احترام قوام انشاءاللہ تو سو قوم سرا ویلاڑی ہوئے دا ٹول قوم با تو سرا ویلاڑ بھی پل خپل حد کی بو دے قوم دے قانون دے اصولو انشاءاللہ مرکزی طرح کے سرا کار کو انشاءاللہ تو سو با وقت سوچ دا کمیابی بوی تو سو با وقت سوچ دا مسائل بو انشاءاللہ حل کی گی موی تو سو دیر وقت واخستو نن اندی حوالے سرا چا جوانانو چا دے اصحاب و شان کے
گستخی کڑی دے کسائی دیا پکار دے چموتا اہل بیت و سیرت نا مولا عباس نا مولا حسین نا او وڑی بی بی نا دا درس وخلو پکار دے چموتا دے اہل بیت و سیرت نے صحیح پیروکارو صحیح عمل وکو ننو نسا دے کے احتجاج دے زچ لگ لیٹ راک لما یو مشر تقریر بورے دو چوارن صدی آئی ز دے اہل سنا ٹول کام تے آیا ہم جوانانو تے آیا ہم چو وقت تیرا والدی دگے کور میں کے پورا منتر کے سرا تیا موسا وقت تیر کا پورا منتر کے سرا زیادہ سرا وقت تیرا ہم غلط تا تیا غلط نہ ہویا غلط تا بو میا غلط نہ ہویو کچیر اتو بزار کے اما خلاف دے ما مذہب خلاف دے ما فقہ خلاف دے شیعہ قوم خلاف شیعہ کافر نرا لگے گی نہیں دی جواب تو تا ملوے گی کتو دے اصحاب و شان خبر کرے لک سنگ تو ویلا چ اہل بیت تو ندی دس دتا زیم چ اصحاب تو یا ندی دای مایا دی سورہ تو احترام کرے اندر زیا احترام قابل گڑاؤں خو خپل جوانان دو خپل آغا خالق دو چگا باہر ملک کی نوستی اگا ہمیشہ بنیاد باندے پا سوشل میڈیا دے اصحاب و شان کے گستخی کئی اگوی خاندان شتا دے اگوی خل خانے شتا دی ہم زر ڈی پیو تے آیا ہم ہم ذمہ دارو خلقو تے آیا ہم چگا چوک ویلی ندی یو سڑے باہر دے اگا خلاب تولک غزی کروئی وکا کم از کم آئی وسڑی تا دسی سزا ملاوشی چگا انو دو پارا مثال جوٹ شی نبی اگا کور والا رٹین کا اگا خاندان رٹین کا سزا ملاوشی خالق با عبرات واخلی زا خپل خبرے لگے مختصر کم دن شونا ما مختصر کرو دس خبرہ کدائشی امال احجیوا جنا سپنگیرو مشترانو جوانانو چا تیاد سے ٹیس رسیدلے وی معذرات غوڑم خود ذمہ داری مدے ما بخپل کارتا مکار کوئے بار بار زی آیام بیائی پختنو کوئے مرکز دین دی دو پارا دا نظام دین دی دو پارا دا انجمن دین دی دو پارا چگائی دخ قوم خدمات وکی کمانا مخ کے تو ہر چا خاتم کرو نماسر ابو معذرات نسیوا بیا خبرا نوی پاتے مدسی آئیو انشاءاللہ دا قوم دے دا تا مشر دے دا تا یو نظام دے دا نظام سرابو انشاءاللہ چورا قومی داری دی چورا مذہبی داری دی چورا فلاحی داری دی چورا سیاسی خالقی ہوئے ہم پارلیمنٹیرین تے آیا ہم سابقہ پارلیمنٹیرین ہم موجودہ گزارش مدے قومی معاملاتوں کے پکار دے متاسو بے حیثیت و قوم یو آواز وا خبر وی خپل مشر سرا ضرورت پا مطابق ودرے گا جوانا چھتے تو ضرورت انشاءاللہ دا ٹول قوم و ٹول مشر تو سرا اگے خبر تا ولاڑ دے کما گستخی شیوا اگے کپی حدا پورے الحمدللہ ہم کروئی شوی دے ہم بھی انشاءاللہ آوال وارے دا قوم تا ایوا خا خوش خبری اگ ملعون خلاب انشاءاللہ ایوا خا خبرا تو ستا رسی گی مو غوڑو دا سزا وشی سزا ملاو شی چاہندہ دا پارا دس چوک جرآت ونکی آخری خبر پا دی ختموام یو اور بیا خپل قوم ٹولو ذمہ دارو خالکو تا جوانانو تا چورا مسافری نیوئے تو سو خوکے نو ٹیکسی کے سیٹ کی اسی دتا لگی دلے وی آزاد سڑائی صد ہوئی لے تو مرزی دے لگ قوم تیاز تر کے گڑا ہوئے لگ دا غلس طرف تیاز کس ہوئے نی انشاءاللہ بیا بدا سے نقصانات نہ پیخی گی کا بیا چا تشوینا مسالات کرو چا مو مجبور کوئی بے خبر تا نا الحمدللہ قوم یو حیثیت لرو نا انشاءاللہ مو حیثیت دقی کور میں کے نا چا چیلنج کرے دے نا انہیں انشاءاللہ چیلنج کوائی شی تو سمو وقت واقستو زا یو اور بیا اٹول قوم نا معذرات غوڑم چوتھ دل ازاری شوی بھی آغاز ابن خصوصی طور باندے اللہ رب العزت کریم رحیم مہربان عظیم خدائے بحق اہل بیت اطہار علیہ السلام اندر سے یکجاؤ اتفاق و اتحاد سرا ولرا السلام علیکم ورحمۃ